گوں صاحباں ام تران اتاں ادا جتی جنے سامائگا۔ بامالو بگی بیلی بانکے نام مہیری کلات۔ ایشی ءِ کلات ءِ نا، کلات ءِ جہلا کہ ہمے ماڑی ایں، شمارا کمے پیش دارانی شری ءِ سرا شما دیست کنے۔ بچار، اے ہمے ماڑی ایں۔ پدا ایشی ءِ جہلا اے سنگ ءَ سندات، ایشی سندات کہ بندگ بوتگ۔ تو اے بارے چچو کوہنیں، اے ہم زانگ نہ بی، پرچا ادا ہم چوشیں تاریخی نوشتہ نہ ایشی سرا، چوشیں رمسے نوشتہ نہ ایں۔ سال و ماہ و روچ و زمانہ گوں ایشی ادا ظاہر نہ آں۔ بلے اے سنگاں چہ ما فہمت کنیں، زانت کنیں کہ سنگانی رنگ و دروشم چو عام سنگ ءِ وڑا نہ ایں۔ اے ادا کہ ما اوشتاں، اے جاگہ منا منظر گندگا کہ تو پدا منا اے جاگہ کہ اوشتاں تو پدا آ کلات ءِ در منا گندگا کہ۔ ہو، من یلا بارا ما کہ سنگی دیستہ تو ما ہما سنگی نیمگا ہم رویں۔ چاریں بارے، بلے ما ادا ایر کپاں، ما اے سنگاں گندگا۔ اے ہزار گنجی دمبیں نالا چی 20 منٹ، 30 منٹ ءِ پند کہ تو برے، دیم پہ ہزار گنجی ءَ کائے، اے ہزار گنجی ءِ دمگ ءَ۔ اے یک کوہنیں دمبے اور اے یک باز مزنیں مڈی۔ ما ادا گندگاں کہ مئے پوٹری رزان چی ءِ سرا جوڑ کتگ، کلنڈی ءِ سرا۔ باز قیمتی چیزاں گو کہ پرشت و پروشاں سلامتیں دروشم ءَ ما گندگا اش نہ ایں، بلے ایشانی نقش و نگار انچو کہ ما فوٹوگرافس گتگا، اے باز قیمتی چیزاں، ادا پٹ و پول ءِ سک باز ضرورت ہے۔ میر صاحب ءِ لائبریری ءَ ما یک مزنیں دو سنگ دیستگا، آنی فوٹو ما گپتگ اتاں، آہاں ما شیئر کنیں۔ آ باز مزنیں و سنگ مرمر سنگتا ہمیدا چی دراتکگ اتاں، باز خوبصورتی تراش چو ایک رنگا اتاں، ایک شیپا اتاں۔ بلے ایشی کہ ایک سائز چی سک باز مزنیں یک دو آئٹم اتاں۔ تو اے باز مزنیں مڈی ایں، بلے اے مڈی کسے پٹگی ایں، مڈی شوہازگی ایں، اے چنچو سادی ءَ چنچو ہزار سال کوہنیں ما ایشی زانت نہ کنیں، ایشی آرکیالوجی۔ اے جاگہ چہ کوئٹہ چنچو دور ایں؟ اے خضدار ءَ کوئٹہ چہ، تو خضدار ءَ کائے، خضدار پدا نال 40 منٹ پند، و پدا ادا چی کسے تو 2 گھنٹہ تو سر میں خضدار ءَ چی۔ جی۔ رسترے ادا تو ادا منی بھوریں تھگاں، راچی پھما کھا درندگیں اللہ شیر پکڑیاں شندگیں، گلفا گرے گرے دی تھگاں، پشت امیریں چاکرا۔ رندو ہبو ادو لوٹائے تھی، تاں ہم شپا گھوبی ما برزا چہ شمارا پیش دارگا اتاں، شرفمنداں کہ ای ہمے یک ماڑی اے کہ ایشی ءِ جہلا ہوں سنگ ہم چہ ایر کنگ بوتگاں، بلے برزا آکے گی۔ او آئی کشا یک دیوارے گندگا بی۔ نوں ما شمارا نزدیکا براں کہ ایشی سنگ، ایشی ءِ ہمے سندات کتگیں سنگ چون آں، کجام رنگاں شما دیست کت کنے۔ منی پشتا پدا شما گپت اے ہمے ماڑی کسانیں بانی وڑا بوتا۔ او آ پدا کلات ایں۔ آ دیما کلات ءِ دروازگ ایں۔ شما نوں دیست کت کنے، شچارت کنے۔ بیا ما نزیکا پدا اشی چارے بارے کہ اشی تا چی ہستے۔ اور نی دا سنگاں بچار کہ اے سنگاں کہ ادا لگوشتگاں کپتگاں۔ ہمیں کلات ہے، وہ باہر ہے نا۔ سنگاں، کلات سنگ۔ مزن۔ مزن۔ اے سنگانی دروشم و رنگ دانگا بچار۔ اچھا، سجن، من یک چیزے مارگا نا کہ ادا سنگ باز رنگ سنگ است۔ فرض کن، من ترا یک سنگ پیش داراں۔ اے سنگ چارے، نوں نزاناں اے نیچرل آں یا کسے موسم پجی اشانی رنگ و دروشم مٹ بواں بوتا۔ پدا تو ہمے وڑا کائے، اے یک دگہ سنگے، اے دگہ رنگے ترا سنگے کسے گندگا۔ یا تو اے سنگا بگندے، ایشی ہے کسے، اے بالکل ریڈش ہے۔ اے چو سہر دروشمی کسے سنگے۔ نوں اے سنگ آیا موسم اے ہم، اے اسپیت سنگے۔ اے کسے دگہ سنگے، ہمے وڑا کسے ترا ادا۔ اے سنگ، اے دو کسے جتائیں سنگ۔ سنگ بازیں ترا ادا تہر گندگا کہ اے یک دگہ کسے۔ اگر تو اشاں بچارے۔ ایشانی ہم رنگ و دروشم یکی دومی ءَ چہ جدا انت۔ بلے ایشی کہ ادا ہر سنگے کہ ہستیں، اے سنگ یا کسی، اے درو است پہ ہمے کلات جوڑ کنگا آرگ بیتگ۔ ادا وتار ہستیں، وتا ہچ است چی نہ بیتا، نہیں، ہچی جوڑ زمین نہ بیتا، کئے گلزار نا؟ اے پلین ہے، ایشی فاؤنڈیشن تو اے نہیں، اصل فاؤنڈیشن ہاں، تو آگے گندگا۔ اے رنگ زمین جو گندگا، اے زمین ترا گندگا آئے گا نہیں۔ اصل فاؤنڈیشن ہاں۔ اگر ما برویں ایشی برے 40 سال ایں، 20 سال ایں، مرچی 22، 23 سال مئے عمر مان گندی ہمے وڑیں۔ بلے لامل کہ ساری انگا برز بیتا، اے اور موراں۔ ہاں، سنگا سنگا۔ کروچا، کروچا، اے ادا اتکا۔ اصل اے کہ استیں، ہرچی کہ اے سنگاں آرتگاں، اے ہمے زانگ بی، اے کوہ سے نہ بیتا۔ ہاں۔ اے سنگ ایشی جوڑ کنگا آرگ بیتگاں۔ اے وت استیں، قدرتی استیں، کوہ نہ بیتا جو۔ و سنگانی ایر کنگ ءِ ترتیب ءَ تو بچار، زانگ بیت کہ انچو تو گوشگا اے واقعی کوہ ءِ چیزیں قدرتی صورت ءَ بندگ بوتا۔ نو بارے چچو سالا ایشی سرا کار کنگ بوتا، اے سنگ کجا چی آرگ بوتگا، او چونیں آ ٹائما مشینری و ظاہرے نہ بوتا۔ آ ٹائما مردمانی کرا چو آسراتی ہوں نہ بوتا کہ آ بار چست کنگ ءِ خاطرا آ برزیں اے وڑیں کلاتے جوڑ بکناں۔ تو انسانی قوت بوتا یا ہمے گوک و دلوت و اشتر و دگہ ہمے وڑیں چارپاد بوتگاں کہ آہاں کارمرز کتگاں۔ اے خدا بزاں۔ یا دگہ دروشمے ءَ۔ تو ما ادا گندگا ایں، اے سنگانی رنگ دروشم۔ تر و تاب تو چارے، اے کلات ایشی برزا کہ تو کائے، ایشی پسیلی چپ و چاگردا، منی وتی اندازہ ایشی کہ 200 فٹ ریڈیس یک برزا ٹاپ ءَ کلاتیں، جہلا ایشی فاؤنڈیشن ایں۔ و پدا اے ٹاپ ءَ کہ کائے، ایشی برزا کائے، پدا ادا سنگر ہم استیں۔ نوں اے ما گوشت نہ کنیں کہ اے سنگر ماڑی بوتگاں یا سنگر بوتگاں یا ہمے دوئیں بوتگاں، ایشاں چہ گیش بوتگاں، یقیناً ایشاں چہ گیش بوتگاں۔ منی اندازہ اے۔ اے بلے پٹ و پول کنگ ءَ پد، سائنٹیفک ریسرچ ءَ پد معلوم بیت۔ و ادا مارا کلنڈی ءِ رزانانی پرشت و پروشیں رزانانی بازیں ٹکر دست کپگانا۔ و اے ٹکر ہر جاگہ ءَ کپتگاں۔ او ایشانی سرا نقش و نگار ہم است، دو سے لائن والا نقش و نگار، رنگ والا نقش و نگار استیں۔ او ہنچو محسوس بیت کہ بازیں کلنڈیانی مزنیں مزنیں پیس چو فوسلز ءِ وڑا ہاں۔ اے پٹ و پولگی ایں کہ ادے مردم کئے بوتگاں، چونے بوتگاں۔ ادے چونیں دودمانے آہانی بوتا، آہاں چونیں زندے گوازینتا، آہانی آپے ورگے سورس چون چی بوتا، پرچا کہ اے چہ زمین ءَ سک برزیں، زمین ءَ چہ کساس 100 فٹ منی اندازہ ءَ برزیں۔ گو کہ ایشی کش و کراں کور و شیپ گوزاں، بلے آیا ہمے شیپاں چہ آپے زرتا، برزا ایشانی آپے سورس بوتا۔ و مستریں گپ اے کہ اے وت ڈورتا کپتا، مردماں یلہ داتا شتگاں، زلزلہ یے بوتا، دگہ طوفانے بوتا، یا وہدے پجی ءَ کسے مردماں ادا وتی کسے زندمانی یلہ کتگ و دگہ جاگہ شفٹ بوتگاں۔ اے زانگ نہ بی۔ اے ہما وہد ءَ کسے زانگ بی کہ اے پشت کپتگیں دیوال، اے پرشتگیں ماڑی، اے شکستگیں کسے دمب ءِ وارث والی کئے بوتا، و آ کسے کواں زبان آئی ءَ گپ کتا، آئی ءِ ہمک روچی زند چی بوتا، اے ایشی پٹگ و شوہازگ ءِ ضرورت۔ منتوار۔ جہلا ما یک دو کوٹی گندگا ایں، ما شما آؤں سیل کنیں کہ اے چی خاطر بیا شما بارے ہما نیمگا رویں۔ واجہ بہرام بیا بارے چارنے ادا چی بچا، اے ظاہر منا انچو ماری کہ اے کہ کلات نگہبانی واسطہ کہ جہلا چی مردمی مہے یہ لشکری مہے تے یا مہمان جا۔ واجہ سک منا چو مسیت دروشم کسے گندگا آیگا نے۔ ما پکا نہ آں، بلے چو منی گمان ءَ چو مسیت بوت کت کن، ہمیشی کسے۔ اور زمین ءَ چہ برزیں، اے ہم زمین ءَ برزیں، اے فاؤنڈیشن ءَ تو گندگا ئے۔ ہاں۔ آ ہم سنگے گوما اے فاؤنڈیشن زمین ءَ جوڑے، بلے کلات ءِ بالکل بنا ایں۔ تو اے ہم کسے تازہ ایں، یک تو گوشت نہ کنے کہ یک ماڑی، یک بانی، آیا اے کسے اوتاگے، آیا اے مسیتے، یا کسے سنگرے۔ اے زانگ۔ چاکرا بلی بد بی مہری گوہرا، راچی چکارے تھئی درنزگیں، شیر پکڑیا شنزگیں۔ کلات ءِ دیوال ایں کہ ادا روان ایں۔ و ایشی ءِ کشا تو شما گندئے کہ سنگاں رتکگاں۔ اے سنگاں لگوشتگاں، اے سنگ پورا قصہ آرگا ہاں، یک داستانے آرگا ہاں۔ گوستگیں وہدے، گوستگیں زمانگے، گوستگیں نوبتے، گوستگیں زمانگے مردمانی، گوستگیں زمانگے مردمانی دود و ربیدگے، گوستگیں زمانگے وشیانی، گوستگیں زمانگے گم و گڑتیانی، یا گوستگیں زمانگے وشحالیانی کہ ادا مردماں شادہی کتہ نشتگاں۔ ما زانت نہ کنیں بوت کن کہ جنگی ء ہوں ادا ندارگی پیش کنگ بوتہ۔ اے زانگ نہ بی۔ ایشی ہما وہد سرا یلہ دیں کہ باندا کسے کیت سرا پٹ پول کن، ایشی چاریت، ایشی سنگاں پولیت، سائنسی بنیاد سرا ایشی سرا پٹ پول کن تو بوت کن کہ اے نقشانی آثار مارا گندگا بیاہاں۔ برزگے یک جمپے پدا ہمے کلات ء سرا۔ من اے جمپا اے نیمگا چہ کہ چاراں، اے جمپے ہمے کشیں۔ پدا چو کہ تریناں، اے ہمے دیوال ایں، اے دیوال کشیں۔ پدا شما دیست کت کنے کہ دور ء چہ آ اودا ہم یک گونڈیں دیوالی ء نشان استاں، پورا دیوال بندگ بوتا۔ تو ما یک برے اے ہمے جمپے سرا روگ ء جہدا کناں۔ کمو شترانکیں، بلے ما جہد کناں کہ وتا سر بکناں برزا۔ تو اے پورا مین سنگر ایں ادا۔ بنکی سنگرے انچو زانگ بی کہ یک انچیں سنگرے کہ ادا بچا سنگاں کپتگاں۔ ادا ترا چاریں نیمگا گندگ کہ، شہر گندگا کہ، کوہ گندگا کہ، ادا ترا اے زید گندگا کہ، ادا ترا دورا چہ بازیں چیز گندگا کہ، جنگل گندگا کایاں۔ نو ادا چی نو تو ایشی حصارا بچار۔ حصارا بچار ایشی پدا ایشی مین، ہما بنجاہی کہ دریں، شاہدگیں آئی ء، اے ترا گندگا کہ اے جاگہ چی وھدی ما ادا اوشتاتگاں اے جاگہ۔ اے انگت ء دیوالاں روگاں، شما اشاں گندگا اے دیوالانی رداں کہ اے چو روان ایں۔ ما بالکل ہمے دیوال ء سرا روگا ہاں۔ و جہلا ما گندگاں سنگاں لگوشتگاں کپتگاں۔ و اے سنگانی پداں بلے بنی آدمی ہڈ و کانپول چوشیں چیز منا گندگا آیگا نہیں، بلے احمد جان گوشگا کہ وہدے کہ ما اشیا در روپگا بوتگیں، کلونڈگا بوتگیں، تو ما بازیں چیزے در گیتکا مارا دست کپتا۔ تو نو زانگ نبی کہ ایشی توکا چنچو ہزار مردم، چنچو صد مردم، چونیں مردم بوتگن کہ اے کلات ء تہا نشتگ۔ فوجانی سرا۔ بیا تنالی ادا گٹھا گروں، توپا دمامو سستگا۔ کلات ءِ بابت ءَ، اے دمب ءِ بابت ءَ دنیگت ءَ مردماں چشیں زانتکاری نی، بلے پدا ہم ما کہ مارا موہ رسی، ادے مقامی مردماں چہ ما جست پرس کنیں کہ اے آ چی گوشاں اے بابت ءَ۔ شما گندگا اے سنگاں چنچو ترتیب سرا ہیراں، چنچو زیبداری ءَ گوما و سنگانی شما شیپا دیست کنے، اشانی جندا دیست کنے، چارت کنے۔ زہم کشتگ و اشتاتگاں، اللہ دیت سخی نو بندگاں۔ زوار خدی پھل لئے سرا بیلی آ۔ ما کہ سنگاں چارانے تو سنگ وتی رد و بندی سرا ہیراں۔ و زانگ ہمے بیت کہ ادا یک پر چیچو قرن، چیچو صدی گوستا تاریخ توکا، راجدپتر تاکدیمانی توکا اے گپ، اے قصہ انگتا ظاہر نہ۔ بوت کنت کہ یک انچیں ادارگے کہ دمب ذاتی سرا کارا ہیں، آ اشاں پٹ پول کت بکن۔ ادا بچار اے ندارگا کہ اے ندارگ چنچو زیبداریں ندارگے۔ پشت پشتا کوہاں، پدا جنگلیں، پدا دیما تو گندے گلہانی ڈگاریں۔ اے چاریں نیمگا شما کہ گندگا ہے، اے گلہاں کشتگا۔ اے گلہاں کشتگا، نوں گلہ کسے رون و موش واد بوگا ہیں گلہانی۔ تو ہمے ہفتگا یا دیمی ہفتگا شانی رون و موش بی گلہانی۔ اے وہدا کہ من ادا اوشتاتگا مرچی اپریل 18 تاریخ ہیں، 2019 ہیں کہ ما اشیا چارگاں۔ و اے وہدی بیگاہ ہے 4:30 ہیں۔ و من و واجہ گلزار گچکی، بارہم بلوچ کہ ایک صحافی و احمد جان کہ واجہ گلزار گچکی گوارزتکے، آئی ءِ منت و مہربانی ہے کہ آئی ءَ مارا آورتگ و اے کلات پیش داشتہ۔ ما اے کلات چارگ ءَ۔ شما گندگا اش، سنگاں گندگا اش۔ انچو کہ نامداریں صحافی تاکار واجہ بہرام بلوچ گوشگا کہ ادا اے جاگہ کہ ما چاریں، ظاہر و انچو بی کہ ادا یک انسانی مزنیں آبادی و بوتا، بلے اے آبادی شتا کجا؟ طوفانی اتکا، زلزلہ اتکا، یا دگہ چیزے اتکا، ہا گار بوتا، یا زمین چنڈے اتکا، یا کجام وڑیں آفتے اتکا، ما زانت نہ کنیں۔ بلے ما شمارا پیش داشت کت کنیں، اے کارے ہما ادارہانی کہ دمزانتی ادارہاں کار کنگا ہاں، آ وڑیں جاگہ بچاراں، پٹ پول بکناں، تپاس بکناں، تو آئی بابت گیشتر معلومداری رست کت کن۔ اے ہمے دمب ءِ مستریں بہریں کہ ما اش سرا سرکپگا ایں۔ تو بچار سنگ چچو زیبداریں سنگ آں، ڈوک آں، اشانی تہا سوریں رنگے، اسپیتیں رنگے، پرو رنگے۔ اے سنگ ہم چہ ادا شروع اے پورا پتکگاں لہتے سنگ۔ گندگا ما اے دمب ءِ سرا اوشتاتگیں۔ ما شمارا پیش داراں اے رودرتکی نیمگا کوہ۔ اے کوہ، کوہانی دیما شما گندگا اے لہتے لوگ آں، اگہ دور شما شا دیست کنگا اے لہتے لوگ آں۔ لوگاں پدا دیما لہتے مچاں، مچاں دا گلہ کشتہ مردماں آبادی ایں۔ و ادا ڈگاراں، اے ڈگار احمد جان کہ گوں ما ہمراہ ایں، احمد جان ڈگاراں، اے زمین احمد جان گیں۔ و ما شمارا پیش داراں اے نیمگا اے ڈگاراں کہ ادا گلہاں کشتگاں، ہمیشہ سبز سبزیں و گلہانی نوں موسم الگی ایں۔ لہتے نیمگا سبزاں، لہتے ہشک ترتگاں۔ او اے یک گار کلی خیر جان گوشاں۔ او اے میتگا کہ بارام گوشگاں کہ اے میتگا اشیا کلی خیر جان گوشاں۔ جان، اے گار کہ برگ بوتا، اے احمد جان وت برتا گوں ٹریکٹر گوں۔ شما گندگا اش یک دراجیں کڈے کہ کوچگ بوتا، آہاں کہ ہمے اے مٹ و اے چیز کہ دیستگاں، آہاں مارتا کہ ادا الما چیزے ہا، آ چارگ لوٹا۔ ما شمارا کہ گردگائیں، چکرگائیں، ما یک دمبے سرا اوشتاتگیں، ادا آثار قدیمہ بازیں چیز ما شما گندگائیں۔ تو چی گوشے بابت ءَ لہتے سنگ ہم تئی دستاں؟ چوناہا ایش کہ پوریں بلوچستان است، اے آثار گندگ بنت۔ انچو کہ تئی میری کلات ایں یا کہ مئے بن ور سائیڈ است، تئی دو سے پل کلات نام است، یک انچیں وڑیں چیزے است۔ اے کوہنیں ضرور است، یک میتگے یا کہ آبادی بیتا۔ نی خدا بزاں است ہزارانی سال پیش یا کہ است صدانی سال پیش۔ بلے است ہمے وڑیں آثار، ہمے وڑیں کہ اے چیزاں کہ ما گندگا آں، ما چائنا یک شہرے کہ است چنڈاؤ گوشنتے، آ اودا ہم سیم ہمے وڑیں چیز ما دیستگاں۔ آہاں حکومت استیں پریزرو کاں، آہاں استیں رکھینی، آہاں سر ریسرچ کاں، بلے مئے کرا بدبختی ایشیں کہ اے یلہ آں۔ ادا استیں ہر کسا کہ اے خزانہ اشی چیرا بیتا، اے کشتگاں، برتگاں، ریسرچ اشانی سرا نہ بیتا۔ انچو کہ ما میر صاحب لائبریری استیں، سنگ مرمر ءِ استیں دو کہ ما چی دیستگا، تو آ ہمے محسوس بی کہ آ زمانگا نا کہ دگہ اوزارے بیتا، نا کہ استیں دگہ جدیدیں چیز بیتا، بلے آہانی تراش ہمے وڑا زانگ بی کہ استیں آ باقاعدہ یک مشینی گوما یا کہ انچیں آلائی گوما تراشتگ و صاف کتگاں کہ استیں مردم ہنیگیں دور ہم استیں، اے چیزاں گندی مردم عجب حیران بی کہ آ دور استیں چہ وڑا چیز۔ تو دومی گپ ایش کہ ادا اے بلاہیں استیں یک وہدے بیتا یا کرنے بیتا، اے کرنے مردم کجا شتاں؟ اچانک استیں آیا یک طوفانی زد آتکاں یا وشیں کہ یک بلکہ بیت کتکاں کہ ہما زمانگا یک انچیں طوفانے اتکا، کوئی مردم استیں۔ اے ہرچی کہ استیں میتگ و بازار کہ بیتگاں ہما طوفانا تباہ کتگ و مردم ہم گار بیتگاں۔ و اے تمبے، اے ہزارگنجی کہ استیں دما اوشتاتگیں، احمد جان مطابقا کہ استیں اشاں اے ٹیمبا کہ کھدائی کتگ و استیں شما دیست پٹ کنے پول کتگ۔ ادا مردمانی ایشانی استیں ٹکراں۔ ہڈ کامپول ہم۔ ما زانت نہ کنیں چنچو صد سال کوہنا ادا چونیں آبادی نندوک بوتا، چونیں کلاتے بوتا۔ ادا چنچو مردم نشتا، چون زندگی گوازینتا، چہ رنگیں زندگی بوتا، بلے تو اشانی نشانیاں دیست کنے، اے جوڑ کتگاں۔ اشانی نشانیاں دیست کنے۔ انچو گمان بی کہ یک کلاتے یا ایش سرا یک انسانی زندگی بوتا، تو اشانی نقش و نگار اے ہمیں۔ چوشیں طلاق و کشتگاں ادا نام جنانی گتگاں۔ زہر خود امیر۔ سرجمیں چوشیں مٹ رستا؟ من رستا۔ اچھا۔ آئی تو چیزی مان بوتا ہے نا؟ سر، مرگ تی آکاش پر بوتگاں۔ ہاں۔ ایشان ما آپ مان کتا تاکہ ایشانی آک نرم ببان، پدا پیچکش ترم مزدوراں چے کتگاں۔ ہاں۔ گڑا انچوکا مرگ بھی مان بوتا۔ اے پیریں مردم چے گوشاں؟ سر، پیرینانی گوں منی اے بارہ ہچ وڑیں حال احوال نہ بوتا۔ ما مطلب وا اتکگوں کہ پرچہ منی جند ذات پراپرٹی بوتا۔ اے زمین شمئیگاں؟ اے منی جند ذات ہے۔ دگرا سے کشش میں نشتا۔ ان چو مطلب کسے چیرکا یتکا کار کتا، آوا کتا۔ آ۔ اے درست شما۔ ہاں۔ تو ما ادا طرف گاڑی اوشتاریں تا، ادا ہمائی بیٹری سرا سولر والا لائٹ جتا، ایشی کار کتگاں کہ توکا تہار بوتگاں۔ شپا کار کتا؟ جوڑ شتہ نا، شپا نا۔ اچھا، مردمانی ہڈ درتکاں؟ ہڈ باز، ما درتکاں، ما وت بوتا۔ ہڈ، سرگ مرگاں بوتگاں۔ کانپول۔ اے بلائیں گار۔ اے بار شما برتا؟ اے ما بابا ٹریکٹر کنائیں۔ اچھا۔ کہ پرچہ منا ہر کسا گو کہ جہل ہیں سر، اے گندے ٹکر مکر ہیں، اے مطلب پرشتگاں مٹے ما کہ کپی۔ چی پاس ما دیست کنے کہ چنچو خوبصورتی۔ دتر پونا سر۔ اے ہزار گنجی دمب انت کہ ادا گوشت کنے کہ آثار قدیمہ پٹگ ءِ جہد کتہ مردماں۔ اچھا، اے درو ادا پٹتگاں، کلوڑتگاں کہ اشانی توکا چے در اتکا۔ تو اے گار برگ بوتگاں۔ شما گندے اے سارا بوتگاں۔ تو ادے آثار بلکیں استاں۔ بلے ایشی اے منظر باز زیباہیں منظرے۔ چی چی در اتکا ادا گڑا؟ ادا سر مرگ در اتکا۔ ہاں۔ شریں شریں۔ چہ در اتکا مرگ؟ ہاں، ما کشتا۔ ادا تی ہمے گلدستان در اتکا کہ پل مان کناں، گلدان گوشاں۔ ہاں، ہاں۔ ہاوڑیں در اتکا، ادا ما